ناظرين ڪالهه مير چنگيز خان پنهور جي سرداري پڳ واري رسم تقريب ۾ پنهور اتحاد ضلعي شڪارپور جي صدر ڊاڪٽر نياز پنهور، سينيئر صحافي ڪمانڊو پنهور ۽ ڳوٺ پليجا پنهور سان تعلق رکندڙ وڏيرو رياض پنهور، انسپيڪٽر مريد پنهور ۽ ٻين جي اڳواڻي ۾ مديجي مان قافلو نڪتو هيو. مدئجي کان نڪرندڙ ان قافلي کي شڪارپور رستم باء پاس وٽ ڪندن ريسٽورنٽ وٽ هڪ ريسٽورنٽ تي دادو کان آيل سڪندر پنور ۽ ڳوٺ نيو لالڻيون خانپور کان آيل پنور برادري جو معزز رضا محمد پنور ۽ ڳوٺ درگاهي پنور کان آيل رئيس امان الله پنور welcome ڪيو. جي ناظرين اوهان ڏسي رهيا آهيو ته جيڪو تقريب جو پنڊال آهي اتي سينيئر صحافي ڪمانڊو پنور موجود آهي. جيڪو هن وقت سردار ذوالفقار علي خان جيهو ۽ سردار نثار ککراڻي سان گڏ ويٺل نظر اچي ٿو پيو. هن وقت ذوالفقار علي خان جيهو ۽ ڪمانڊو پنور ڪنهن مسئلي تي گفتگو پڻ ڪري رهيا آهن. پڳ واري تقريب جي اختتام کان پوء جيڪو لاڙڪاڻي کان وفد آيل هيو پنور برادري جو سرداري واري پڳ واري تقريب ۾ انهن دوستن سان جيڪي مائٽ ۽ دوست هيا چاچا سعد الله پنهور، مائٽ نعمت الله پنهور، پهلوان مور خان پنهور، عبدالفتاح سومرو، سڪندر علي سامٽيو ۽ ٻين سان جيڪو راجا ريسٽورنٽ جيڪب آباد ۾ چانهه جي ڪپ تي ڪچهري ٿي رهي آهي. ان کان بعد ۾ پنهور اتحاد شڪارپور جي اڳواڻ ڀائو سجاد پنهوار جي دعوت تي هي وفد جيڪو آهي اهو رستم پهتو جتي پنهور هائوس رستم ۾ ڀائو سجاد پاران چانهه پارٽي منعقد ڪئي وئي هئي جتي انتهائي اسان جو پيارو دوست رستم خان پنهوار، غلام مصطفيٰ، سعيد احمد، غلام فاروق، سهيل احمد، سردار احمد، مير ساجد پنهوار، محمد هارون، توفيق احمد پنهوار ۽ ٻيا ٻين ان تقريب ۾ شرڪت ڪئي تقريب چانهه پارٽي جي دوران دوستن ۽ مٽن مائٽن سان حال احوال ۽ ڪچهري ٿي. دوستو ان کان پوء اڳوڻي ايم اين اي ڀائو نثار احمد پنهوار جي ڊنر واري دعوت تي رستم جو ڳوٺ محمود پنهوار وفد پهتو. ياد رهي ته ڊنر واري تقريب پنهور اتحاد ضلعي شڪارپور جي جنرل سيڪريٽري ڀائو نسيم پنهوار جي بيٺڪ تي سندن جي ميزباني ۾ رکيل هئي جتي اڳوڻي M N A Nisar Ahmed Panhwar سان گڏ پنجاب ۽ بلوچستان کان آيل پنهوار برادري جي معززين پڻ شرڪت ڪئي هئي. جي اوهان کي ٻڌائيندو هلان ته پنجاب ۽ بلوچستان کان آيل معززين سردار چنگيز خان پنهور جي سرداري واري پڳ تقريب ۾ شرڪت ڪئي هئي جيڪي واپسي تي سندن جي مان ۾ هتي پروگرام رٿيل هيو تقريب ۾ اڳوڻي M N A Nisar Panhwar, Multan کان آيل راء نياز پنهوار، اصغر پنهوار، ملڪ صفدر پنهوار، ليا مظفر ڳڙهه کان طاهر رشيد پنهوار، رحيم يار خان کان جام عاشق پنهوار، جڏهن ته پنهور اتحاد بلوچستان جي صوبائي صدر عزيز گل پنهور، رئيس غوث بخش پنهور، وڏيرو اسرار احمد پنهور، قادري عبدالفتاح پنهور، غلام شبير پنهور پڻ بلوچستان کان اتي شرڪت ڪئي هئي آيل هيا، جڏهن ته تقريب ۾ سجاد پنهوار، رستم خان پنهوار، ڪمانڊو پنهور، ڊاڪٽر نياز پنهور، استاد عطا محمد پنهوار ۽ ٻيا پڻ تقريب ۾ موجود هيا. تقريب جي دوران ميزبان جيڪو آهي نسيم پنهوار مهمانن کي شاندار جيڪا آهي اها ڊنر پيش ڪئي. ناظرين رستم جي دوري کان پوء اهو جيڪو وفد آهي اهو پنهور اتحاد ضلعي شڪارپور جي صدر ڊاڪٽر نياز پنهور جي اڳواڻي ۾ واپس پنهنجي شهر مدئي جي طرف روان دوان ٿيو. السلام عليڪم ادا سنگتي شاهنواز ڀٽو اسان سان سردار صاحب جي هن پڳ واري رسم ۾ اسان آيا آهيون اسٽيج تي بيٺا آهيون ۽ شاهنواز ڀٽو اسان جو يار هتي گڏيو آهي تمام پيارو آهي ڪيئن ٿو لڳي توهان ڪاٿي هوندا ويري گڊ ويري گڊ.